سندھ سان سائن جی ایم ست سان پنجے جنون دے حد تائیں اتری ہوئی جو ہن پنجے زندگی پہ چڑی ہن پنجی ہر تاپ عقل پہ چڑیو پنجے نفسانی خواہشن کے پوئتے کرے ائیں پنجے مقصد لا پنجی حیاتی ارپے ائیں جھر جنگ سندھ جی غلامی ماں نجات پیرل مان جے طبقے جی نجات ان کے لیے مانن میں سجاگی پیدا کی ان کے کرے ان جی ان پنجی زندگی ارپن جو جو انداز کیو او اترو منفرد ہو اترو منفرد ائی گھن طرف ہو جو یقینا مختلف قومی کارکنن جا مختلف درجہ ہے یقینی طور تے جن ان وطن جی راہ میں جیل کٹیا وطن جی راہ میں پنجو سر ڈنوا پنجو رت آرو ان جا تو وڈا تال ہے وڈا تال تن جا پیو کیر کندو سو ان جے آہن پر ہن منفرد گھن طرف ہو کے کار یقینی طور تے اڑو کردار جو ایک وقت اتری خوبی ہو جان اؤں سمجھا کر تا مجھے سامبر میں کوئی ٹین چھ سال میں ایک وقت تے کھڑی خوبی ہو جان یہ شاید محمد جمعہ جو کریڈٹ تھا جن جی سبھی دوستاں سے اور کرے جمعہ جی گال یقینی طور تے اج بھون وٹ آیا ہوں اج اساں سان گڈو ہے سندس خبر تے بیاسو یقینی طور تے اساں کے اسی روحانی مانو ہیں اساں کی خبر ہے تے زندگی جو کو تسلسل جنکے جن جو رو منتقل لیا ایکڑی شکل ماں بھی منتقل ہی دیتی پر زندگی جو تسلسل جنکے ہلنوا آئیں پر ہن جن سیاست کے جب